حسین کنوں لال ہی تاں لکھویندا۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، جیڑھے ویلے حضرت حسین علی اکبر دی لاش چائی اے، خیمے دے وچ رکھوائی اے، جݙاں دید مدینے ݙے ڳئی اے، دھوڑ اݙدی نظر آئی اے، جݙاں دھوڑ نیڑے تھئی اے، ݙیکھن تاں ہک جوان اے، جیڑھا پسینہ پسینہ۔ آپ فرمائے نے، آوݨ آلا کون ایں؟ آہدے کریما، میں بی بی صغریٰ دا قاصد ہاں، مدینے کنوں آندا پیاں۔ او یارو، اندازہ تاں کرو، جیندا شہر کوہیج ونڄے تے پردیسݨ دھی دے خط آون، اوں ابے دے دل نال کیا گزردی ہوسے۔ میں ڳالھ مکائی ٻیٹھاں، یا خط آلی ڳالھ پوری کر تے بس اتھائیں ساری محفل ختم تھی ویسے، لیکن تہاں ہک کمی بچائی ٻیٹھو جو ٻیٹھے ڈھیر وے، لیکن سبحان اللہ دی آواز نہیں پئی آندی۔ خدا دی قسم، میں منینداں جو اے گرمی ہے، لیکن جے اڄ والی گرمی برداشت کیتو، اللہ تیکوں محشر دی گرمی کنوں بچا گھنسے۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، آہدے سوہݨا، بی بی صغریٰ دا قاصد ہاں، مدینے کنوں پیا آنداں۔ آپ فرمائے نے، قاصدا، آیا تاں دور کنوں آئیں، تیکوں تریہہ وی لڳی ہوسے، تیکوں بکھ وی لڳی ہوسے، دل تاں کریندے تیکوں شربت نال رڄاواں، پر تریجھا ݙینہہ اے، ظالمیں میݙا پاݨی بند کر ݙتے۔ یارا، خط ݙکھا میکوں، متاں دشمن تیکوں قتل کر ݙیون۔ قاصد رووݨ کھڑ ڳئے، آہدے کریما، رنج نہ تھی۔ سئیں، جݙاں میں مدینے کنوں ٹریا ہم، بی بی صغریٰ آکھیا ہا، قاصدا، خیال فرماویں، جݙاں میݙے پیو ماء کنے جاویں، پہلے خط کہیں کنوں نہ پڑھواویں، میݙا خط میݙے ویر علی اکبر کنوں پڑھواویں۔ سئیں، منت لو ہا، میکوں علی اکبر جوان تاں ݙکھاؤ ہا۔ آپ اوکوں نیندن، خیمے وچ ونڄ کھڑیندن، علی اکبر دی لاش تے اوہو خط ونڄ رکھیندن۔ فرمائے نے، اٹھی علی اکبرا، بھیݨ دا خط آ ڳئی۔ اٹھی وے پترا، خط پڑھ گھن، پڑھ میݙا ٻچہ، پتہ تیݙی بھیݨ تیݙے نال کیجھاں ڳالھیں کریندی ہوسے، کیجھے حال ونڈیندی ہوسے۔ مسلمانو، جݙاں خط پہنچے، لاش کمبڑی وچ آئی ہے، میݙے حسین کریم فرمیندن، قاصدا، ول ول میݙے ٻچے کوں نہ ݙکھا، ہݨ خط میں کنوں پڑھوا۔ مسلمانو، جݙاں حضرت حسین کریم اوہو خط چیندن، خیمے دے اندر بیبیاں دے سامݨے ونڄ کھلیندن، لکھیا کھڑے، میݙا ابا حسین آ، میں پردیسݨ صغریٰ دے سلام ہو۔ میݙا مٹھا بابا، تہاں تاں خوش ٻیٹھے ہوسو، سئیاں میں تاں انتظاراں ٻیٹھی کریندی آں۔ میݙے ویر علی اکبر کوں آکھا ہے، ایویں بھیݨیں کوں تسلے ݙیویندن، ایویں بھیݨیں نال وعدے کریندن۔ سئیں میں تاں تانگھاں ٻیٹھی تانگھیندی آں، انتظاراں ٻیٹھی کریندی آں۔ ہوا جݙاں در کھلیندی اے، بھڄ تے بھیݨ بوہے تے آ ویندی اے۔ شاید میݙا ویر علی اکبر آیا کھڑا ہوسے۔ میݙا ویرا، کݙاں کرم کریسو، کݙاں بھیݨیں دی سنبھال لہیسو۔ میݙا ابا حسین آ، میں اپݨے ویر علی اکبر دی سیج بݨائی ٻیٹھی آں، علی اصغر دے کھیݙݨے لکائی ٻیٹھی آں۔ ہݨ تاں میݙا ویر علی اصغر وݙا تھی ڳیا ہوسے، میدان اچ دھوکڑیاں مریندا ہوسے، سڄݨیں نال حال ونڈیندا ہوسے۔ میݙی بوا زینب کوں آکھا ہے، توں تاں عون محمد کوں کھݙیندی ہوسیں، اپݨے ٻچے کوں ہاں نال لیندی ہوسیں۔ میں ویر علی اصغر دا پینگھا لکائی ٻیٹھی آں۔ مسلمانو، جݙاں خط پڑھدا امام ہا، پورے خیمے وچ کہرام ہا۔ اے قاصدا، جݙاں مدینے ویسیں، پچھسیں میݙی دھی صغریٰ، میݙا ابا حسین ہی ملیو یا نہ ملیو؟ آکھیں بی بی، حضرت حسین کریم تیݙا خط چیندے ہن، کہیں ویلے چم اکھیں تے رکھیندے ہن، کہیں ویلے سینے نال لیندے ہن۔ ݙاڈھا پیار بی بی تیݙے خط نال تے کریندے ہن۔ فرمائنے جیڑھے ویلے قاصدا واپس ونڄیں، میݙی دھی تاں انتظاراں ٻیٹھی کریندی ہے بھرا دے۔ اونکوں سارا حال ݙساویں، اساݙی مجبوری ݙساویں۔ مسلمانو، جݙاں پہنچے حضرت نبی پاک دا دیوانہ، او قاصد پہنچے مدینے وچ، بی بی تاں خوش ہئی۔ اڄ خبراں ہوسن ویر علی اکبر دیاں، اڄ ڳالھیں سݨساں ویر علی اصغر دیاں۔ جݙاں قاصد شکل ݙکھائی اے، برقع پا تے بی بی نیڑے آئی اے، آہدی حال ݙے وے قاصدا، میݙا اکبر وی ملیا ہاوی، قاسم وی ملیا ہاوی، علی اکبر دا بھرا علی اصغر وی چاتا ہاوی، عون محمد کوں سینے نال لاتا ہاوی۔ قاصد رووݨ کھڑ ڳئے، آہدے بی بی صبر کرو، بی بی صبر کرو۔ آہدی اے قاصدا، جیڑھے قاصد پیغام پڄیندن، او نیر کݙاں وہیندن؟ واسطہ نبی دے روضے دا، میں کنوں ہک ڳالھ ہی نہ لکاویں، جیڑھا کجھ ݙیکھ آئیں، میکوں سارا حال سݨاویں۔ رو تے آہدے بی بی، جے سچ پچھدیں، اکبر کوہیج ڳئی، اصغر دفنیج ڳئی، عون محمد وی قبریں دے داخل کریج ڳئی۔ باقی تیݙا ابا حسین چند گھڑییں دا مہمان ہے، اینکوں وی سݙݨ والا رب رحمان۔ مسلمانو، خدا دی قسم، جے انہاں خاندانیں وچوں اے محبوب ٹولا قربان نہ تھیندا، اڄ تیݙے میݙے گھر کلمہ مہمان نہ تھیندا۔ انہاں محبوبیں دی کرم نوازی تھئی ہے، اڄ خدائی کلمہ پڑھدی پئی ہے۔ تے اللہ حاضری قبول مقبول فرماوے۔ تہاں عاشق بڑی ہمت کریندو، جیڑھے تشریف گھن امدو اتنی گرمی دے وچ، اپݨا حصہ وی ملیندو۔ اللہ تہاݙے رزق وچ برکتاں پا چھوڑے۔ نبی سئیں دے رنگے ہوئے، اے میݙے نال ݙو ثنا۔